بسم الله الرحمٰن الرحيم. جن جو شعور زنده آهي، جيڪي خوددار آهن، جيڪي سگهارا آهن، اهي مرن ڪونه ٿا، اهي وڌن ٿا ۽ انهن جو سفر جاري رهي ٿو. سڀ ٿياسون سپرين. لطيف سرڪار ڪيڏي خوبصورت ڳالهه ڪئي. سڀ ٿياسون سپرين، وياسون پاڻ. اسين جيڪي هئاسين، جيڪي پاڻ هئاسين، اسان جو جيڪو پاڻ پڻو هو، اسان جي جيڪا آئون هئي، اسان جي جيڪا مان هئي، اسان جو جيڪو وجود هو، عام ماڻهن وارو هو، عام جاندارن وارو هو. جڏهن اها محبوب جي ميک لڳي ته اسان اهو پنهنجو پاڻ سڀ ڪجهه ختم ڪري ڇڏيو. اسان فنا ٿي وياسين. سڀ ٿياسون پاڻ. معنيٰ هاڻي اسين نه رهياسين. اها قوت، اها الوهيت، اها سگهه، اهو علم، اهو شعور جڏهن اسان جي اندر ۾ آيو ته سڀ ٿياسون پاڻا، پنهنجي ڄاڻا. رتي نه رهي هيڪڙي. اسان جي به ڪا ڄاڻ هئي، اسان کي به ڪي جبلتون مليل هيون، اسان کي به نفعي نقصان جي خبر هئي، اسان انهن ٻڌل هئاسين انهن ۾، پر اهي سڀ شيون اسان جون ختم ٿي ويون. سڀ ٿياسون پاڻا. جيڪو ڪجهه به هاڻي آهي، اهو ان جو آهي. هاڻي جيڪو ڪجهه به اسين ڪريون ٿا، اهو اسان جو اندر، اسان جي اندر ۾ اهو جيڪو اسرار آهي، اهو جيڪو ڳجهه آهي، اهو جيڪو ان جو نظريو آهي، جيڪو اسان جي نظر منجهان ڦٽي ٿو ۽ هن سڄي ڪائنات تي ڦهلجي ٿو وڃي. ماڻهو جي اها هيڏي جيڪا قوت آهي، جيڪا الله سائين ان کي ڏني آهي، جيڪا هن ڪائناتن جي هن زمانن جي سفر منجهان اها جيڪا جهٽي آهي ۽ اها ايڏي سگهاري آهي جيڪا هن سڄي ڪائنات کي خوبصورت ڪري سگهي ٿي، هن سڄي ڪائنات کي بچائي سگهي ٿي ۽ هي سڄي ڪائنات ان ماڻهو جي ان ڏينهن جي انتظار ۾ آهي ته اهو ماڻهو اسان کي واپرائي ۽ اهي جيڪي خوشبوئون آهن، اهي جيڪي روشنايون آهن جيڪي ڪائنات جون. ۽ اهي ڪائنات جا جيڪي مزا آهن ۽ اهي ڪائنات جون جيڪي موسمون آهن، انهن موسمن کي انسان انجواء ڪري، انهن موسمن منجهان انسان مزو وٺي، انسان لطف وٺي ۽ اهو خود انسان جي پنهنجي جيڪا محنت آهي. انسان جو جيڪو پنهنجو جيڪو پورهيو آهي، اهو پورهيو ان ۾ شامل آهي. سڀ ڪجهه تو ئي ڪيو آهي. جڏهن اها ڪبير ڳالهه ٿو ڪري ته اهو سڀ ڪجهه تو ڪيو آهي، مون ڪجهه به ڪونه ڪيو آهي. پر اهو جيڪڏهن مون ڪيو آهي ته اهو مون ان جي ڪري ڪيو آهي جو منهنجي اندر تون ويٺو آهين. لطيف سرڪار اها ڳالهه اڳي مختلف صورتن ۾ به ڪئي ته پاڻي مٿي جهوپڙا، مورک اڃ مرن، هيڏو اسان کي علم مليو آهي، علم جي درياهن تي ويٺا آهيون. هڪڙو ماڻهو درياهه تي ويٺو هجي، پاڻي پاڻي ويٺو ڪري، ان جو پيٽ ڪونه ڀربو. علم جا اسان وٽ ڪهڙي کوٽ آهي، پر مورک اڃ مرن. ساها اوڏو سپرين، لوچو تان نه لهن، لوچين ته ٿا، پر ان جو طريقو صحيح ناهي. انهن جي ساهه کان ويجهو آهي. ساها اوڏو سپرين، لوچيو تان نه لهن، دم نه سڃاڻن دانهون ڪن مٺن جي، ۽ انهن جڏهن سڃاڻڻ شروع ڪيو ته پوء دانهون ڪونه ڪندا. اڳتي ان سفر کي جاري رکنداسين.